اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يارب اهي ساريوڻيون ڇا آهن؟ انسان جڏهن غم ۽ اونداهه ۾ آهي ته ان جا احساس ڪيترا نه گهرا آهن. جڏهن اهي وقت جي درياهه ۾ لڙهي وڃن ٿا تڏهن ان جون ساريوڻيون ڪيتريون نه مختلف آهن. ۽ اهو سوچي من جي قرار جو باعث بڻجن ته ڪا شيء نه ٿي رهي. هر ڏک هڪ ڏک وهڪري ۾ لهر وانگر آهي، جا ويندي رهي ٿي ۽ جڏهن اٿاهه سمنڊ ۾ ملي وڃي ٿي، تڏهن ٿيڻي اڻ ٿيڻي جو ويڇو ۽ ڪرڻيء ڀرڻيء جو ڪرڻيء ڀرڻيء جو پيڇو نه ٿو رهي. يارب! اهي ساڄڻيون ڇا آهن؟ ڪنهن وقت مون جنهن کي شدت سان چاهيو هو، ان جي فقط سار وڃي رهي آهي، جيئن ڪانڊيرن تي. اڃ نه ٿي لهي، جيسيتائين تنهنجو دست شفقت هن جي رهنمائي نه ٿو ڪري. سک پنڇيء جو گيت آهي، جو تيسيتائين چهچهائي ٿو، جيسيتائين هو چاهي ٿو. تون چاهين ٿو، نه ته اهو اڏرندي ويرم نه ٿي ڪري. يارب! مستقبل جي خوشيء جو جي يقيني اميد ممڪن آهي، جي ان ۾ تنهنجي رضا شامل آهي. جي تون چاهين ته انسان خوشيء جي جستجو ۾ ئي ڀرپور خوشي حاصل ڪري ٿو ۽ ان جي هر قدم اهو ڪشفو ٿي سگهي ٿو جو منزل جي پيشانيء کي چمڪائي وجهي. يارب! انسان جي هر عمل ۾ بي يقيني جو عنصر آهي. يقين ته ان مقدر ۾ آهي جو تو رٿيو آهي ۽ جنهن لاء رستو تو بڻايو آهي. يارب! منهنجي شاعري منهنجي منزل آهي. تون مون کي رفتار جي توفيق ڏي. ۽ تنهنجي لطف و ڪرم سان منهنجي منهنجا قدم تيزيء کان تيز تر ڪر. مون لاء اخلاق به اها آهي، عبادت به اها آهي. يارب! مون کي توڙ تي پهچاء. پوئين دم تائين منهنجي وک ڍري نه ٿئي ۽ منزل منهنجي رسائيء ۾ جي انتظار ۾ رهي. يارب! مون انسان جي عشق ۾ ڪيترو نه وقت وڃايو آهي. انسان جو رت پونء جو پتلو آهي. ان جي حقيقت ئي ڇا آهي؟ ان جي وفا به ٿوري وقت لاء، جفا به ٿوري وقت لاء آهي ۽ ان جو جٽاء هوا جي جهوٽي جيتري آهي. يارب! مون کي پنهنجو عشق بخشي ڇڏ، جو ازلي به آهي، ابدي به آهي. مون کي پنهنجي حقيقي ڪيفيت سان شناسائي ڪراء، جا تنهنجي وجود مان نڪري مون تائين پهچي. هي ساري ڪائنات هرڻ اکي آهي، جنهن مان تون مولا، هي ساري ڪائنات هرڻ اکي آهي. هرڻ اکي آهي، جنهن مان تون گهوري گهوري رهيو آهين. هر باک ۾ تنهنجا گل گلابن وانگر ٽڙي پون ٿا ۽ هر سانجهيء جو تون سورج مکيء جي کيت وانگر لڳين ٿو. پوء به نه مرجهائين ٿو ۽ نه مون ۾ اها آڻ لکي بيچيني پيدا ڪرين ٿو، جا منهن انڌيري ڪندو آهي. يارب! مون کي پنهنجو عشق عطا ڪر، مون سان انسان جي عشق ڪيترا نه دولاب ڪيا آهن. ڪيترا نه فريب ڏنا آهن. مون کي پنهنجو عشق عطا ڪر، مون کي پنهنجو عشق عطا ڪر. آمين.